السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد اکرم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل خسوری منڈ۔ اڄ دا ولاگ شروع کریندے پئے ہیں انشاءاللہ۔ باقی سب خیر خیریت ہے، تساں ٹھیک ہو؟ کوئی مسئلہ مسائل ہے؟ آج دا ولاگ کرتے ہیں سٹارٹ۔ آج تھوڑی اردو بھی لگائیں گے نال، آپ کو بہت پسند آئے گی۔ اڄ اساں نویں جاہ تے وت ڳئے ودے ہیں، انشاءاللہ تہاکوں بڑی پسند آسی۔ ٻہوں پیاریاں پیاریاں جاہیں دے وچ وڑ ڳئے ہیں بھائی۔ باقی کوئی ہے تاں ݙسو، ساݙے لائق ہے تاں۔ ایں پاسوں تھوڑا ݙینہہ لڳدا ہے، لیکن ٻہوں سوہݨی جاہ ہے، تساں ݙیہدے پئے ہو۔ اڄ کل ساݙے علاقے نا سروں دی وجہ توں ٻہوں پیارا علاقہ بݨ ڳیا ہے، ٻہوں سوہݨا جاہ آندی ہے سروں دی۔ باقی جیڑھی ہے ݙیکھدے پئے ہو، ٻہوں کتنی پیاری جاہ ہے۔ اڄ اساں ودے ہیں ویلھے، بالکل ویلھے ودے ہیں۔ اگر کوئی کم ہے تاں ݙسو، اساں اݙائیں آوݨے، تہاݙا کوئی کم کرݨا ہے تاں۔ اساں تاں ہݨ ویلھے ہیں۔ اڄ تاں ٻہوں سوہݨی جاہ چ نہ وڑ آیا۔ تہانوں کیویں لڳدی ہے؟ میکوں تاں ٻہوں سوہݨی جاہ لڳدی پئی ہے۔ ݙیکھ پھل، ݙیکھ پھل، کتنے پیارے لڳدے پئے نے۔ او کا دھاڳا لا کے میں تاں رادھی نے، ایسے سسٹم ہی رادھی کھڑوتی ہے۔ ݙیکھ، اتھ کول وینڈ کو جاں سے ٻیا رزلٹ کی پچھوں کش آندی پئی۔ ٻال آ نا، میں آکھیا کیڑھی بلا آئی ہے۔ کمال نہیں ٻجھا، کیمرے چ میں ݙٹھے، تے پچھوں کش آندی پئی ہے۔ ٻال ان تھوں ݙکھے نے نزدیک کر کے۔ ہاں، ہݨ ݙٹھے ہی۔ ہݨ ٹھیک ہے۔ اچھا، باقی ٻہوں سوہݨا رزلٹ ہے۔ تے میں ݙرو ہݨ پچھاں ول پوں۔ نہیں، اڳوں ٹپدے ہیں، ݙیہدے ہیں، جا ݙیکھاں کیویں ریت ہے۔ تہاکوں پسند آندی ہے، نہیں آندی۔ ایݙے تاں کھلی جاہ آ۔ ٻہوں کھلی، تہاں ݙکھے نے کیڑھی جاہ ہے، تہاں تاں سروں ݙیہدے کھڑے ہو ولا ولا۔ اے پاسا ݙیکھو۔ اے بالکل کھلی جاہ ہے۔ ہیں، ایݙوں رنگ تاں ایݙوں سوہݨا ہے۔ ٻال ٹپے ویندن۔ کݙے ویندے پئے ہو؟ چاہ ݙیوݨ۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ جاہ تھانوں کیویں لڳی؟ کمنٹ دی لازمی ݙسیسو بھئی جاہ مزیدار آئی یا خراب آئی یا گندی آئی یا سوہݨی آئی، اے ڳالھ آکھ سڳدے ہو نا۔ باقی تاں نہ او آکھ سڳدے، کیونکہ جاہ مزیدار ہے، گلہ نہ ݙے سڳدے۔ ہاں، ݙیکھو، کھڑو کے ݙیکھو۔ ایں پاس والی ݙیہدے ہوں۔ ݙوݙی ہی لڳدا یار، کوئی مزہ نہیں آندا پیا مینوں۔ ہݨ تاں مزہ آندا پیا سی۔